سلام كميت خونو تختاتلتنا ازي حراكم حرا بوستيوم لومينا بز حزنيوم زيناتات حرا بوست كنساقر فلما قنه بقندر سزيناتات كنفلموم بيت فردي إثيوبيا مسسو أمباسادر سيوم مسفن تراخي وزولو القسب كمز آقادة تقاليحهم بتوسخي سلياس بسلطان إرترا كمز نوره زقالع مردات خمز رخبا ونحابير اللهم سراويت فاريسو ناب إرترا خمز ساقرا تغليتهم بازيز سنبده منغست فيدرال هتوت آخيبا خمز تسوعة حابيرهم لعلي عصرت حاموشة تقادلتي بيت ما أسرت سيروم همليتهم حيال وق قتلو لهم خلت آزت شالق عدما كما استقتلو تحابيرهم حادة جنرال هابل علي إثيوبيا سقومتي خوصة دلويلهم كاندي مرخبي من قد تاترما كعد أو تاويحلهم نايزولون كالوت حادشن ها قدسن حابريتاتات حزنا لكم قريبنا لنا بيت فردي إثيوبيا مسسو أمباسادر سيوم مسفن تراخي وزولو القسب كما زاقادة تقاليحهم بتوسخي سلياس بسلطان إرترا خمز نبره زقالع مردات خمز رخبا حابيرهم عبد كلتشحن 17 عام تمرت بفيدرال بوليس إثيوبيا زتدارو سند خمزة ملاختهم بشمد لاي فتحي زنقسقاس نبره إرتراوي زيغا آتو ييل يوحنس ببزوحات كستات كما استخاصص يقلت بمسرة استرخب سند آتو ييل يوحنس بزي فقاد منقس إثيوبيا أبو أديس أبابا مناسيات بمئكاب زي حقا محتم بمئتاو نيرتراويان هزوها بتاسيرا مانت بسرسة شحبر بمشات كمون بزي فقاد منقست أخيواتات بمكياد كسي خمبز قربلو يملاختم تسند بتوسخي أب لابتوب نياتو ييل استرخبه إيميلات كمرتعو خمز قربو حابيروم كابزوم إيميلات قليوم مسنبر أمباسادر إثيوبيا أب تشاينا سو آيته سيوم مسفن آيته يمانا قبرعب كونريلا مانيلن كونريل برهان هايلن هزيت الأخو خمز نور يحبر توسخي أب أديس أبابا $1,000 ورحاو كرايست خاري قزا يتقاملو خمز نورون أب مونغو 2010 سلسن كساب 2017 عام تمرت 340 الشحن 610 سلسن باوند زاكل غنزب خمز ترخبا سحبر حابريتاون هابت سندت تقيسلهم بتوسخي كاب فيدرال سنة مقبارن سرابل شونان كوميشن هزوات مرداتا خمز ملاختهم آيته أيويل يوحنس هاب مرمرة زقرب لهم كستات إيميلاتن كمز يتقبلوا يقلتهم يخونن بار بمسارات تسند قدمون بتمساسل قداي كاب إثيوبيا تأكيدو خمز نبران دحرت حدش وساند ما كساب 3 ጥቅምቲ 2019 عام تمرت ناب إثيوبيا كياتو خمز تأكده يرقاقصم بشمد لاي فتحي إرترا أب إثيوبيا بفلاي أب تግራይ مسسب سلطانات تግራይ طبق ركب زنورهم آيته أيويل يوحنس حريمو لعكينات تግራይ 2013 عام تمرت مسبال أمباسادر سيوم مسفن بحوار نبرخا خمز ورده يقلصم انتخونا دحر حيدة توارح حابيروم زخده بعال أمباسادر سيوم مسفن بقفعي ترشنهم هيوتهم من تسونو نسوغن نسو تግራይ أبعصوان كبان أبزنبراتلو هاندبت أمريكا بمرأيو بزحات حتوتات من العالم يذكريهم قال وقناس كاب فلما ييل مسمراحت تግራይ برخان تورد مس حلفت منقس إرتران إثيوبيان ركب نير وأيو سلازيم أزول قسب بعال سيوم مسفن كسوو إدك هالو أي ترفن زولو قصرامه زنعاق يكونن سراويت فاريسو ناب إرترا خمز ساقرا تقلتهم بازيز سنبدا منقس فيدرال هتوت آخيبا خمز تسوعة حابيروم منقس فيدرال نمم محدر أول 4 هتوت آخيبا تسويعو تتاو سقومتتات كوسد كمز آزازن عتوقات تقامت حيلتات عفار النابرتعو يمتو خمز لو تقلتهم بمسرة تسابساب أفريكان إنتليجنس أب كل العفار دوب إثيوبيان إرتران زنقسقسو عتوقات تقامت حيلتات عفار وقوقما نابرتعو ممتو مسعبو تيكلل فيدرالاو منقسن خبيد شغلوت خمز حادرو ماقالحوم
እቲ ጸብጻብ ከም ዝብሎ በዝሒ ዘለዎም ኣባላት ሰራዊት ናብ ናይ ዓፋር ዕጡቕ ተቃዋሚ ጉጅለ ናብ ናይ ዓፋር ዕጡቕ ተቃዋምቲ ጉጅለ እጉግማ እናወሓዙ መምጽኦም ኣብ ስርዓት ኣዲስ አበባ ዓብይ ስጋት ፈጢሩሎ እዚ ንምቁጽጻር ፌደራላዊ ሰበስልጣናት ምስ ፕሬዝዳንት ክልል ዓፋር ኣወል ኣርባ በመትሕባር በዝሒ ናይቶም ካብ መንግስታዊ ሓይልታት ዝፍለዩ ተዋጋእቲ ንምህዳእ ይሰርሑ ከም ዘለዉ ተሓቢሮም ብምዃኑ እውን እቲ ማዕኸን ዜና 2026 ንቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ አብይ አሕመድ ፈታኒ ዓመት ክትኸውን ትኽእል እያ ዝብል ትንታነ ሒዙ ወፂኡሎ እቲ ጸብጻብ ከም ዝሕብሮ መንግስቲ አብይ አሕመድ ካብ ዝተፈላለዩ ውሽጣዊ ድሕነታውን ፖለቲካውን ጸገማት ህዝቢ እናበርትዖ ይመጽእ ከም ዘሎ ዘቃልሑ እዮም ሓደ ካብዚ ኣብ ክልል ዓፋር ዘሎ ኩነታት ኣዝዩ ከም ዘሻቀለን ንመንግስቲ ፌደራል ተወሳኺ ስጋት ከም ዝፈጥርን ተገሊጾም ስለዚ ድማ ሰበስልጣን ፌደራላዊ መንግስቲ ምስ ምምሕዳር ክልል ዓፋር በመትሕባር ነቲ ኩነታት ንምቁጽጻር ህጹጽ ስጉምትታት ክውሰድ ከም ዝኣዘዙ እቲ ጸብጻብ ይጠቅስ ልዕሊ 15 ተጋደልቲ ቤት ማእሰርቲ ሰይሮም ኣምሊጦም ኣለዎም ካብ ትግራይ ናብ ክልል ዓፋር ናብ ዕጡቋት ሓራ መሬት ተጸምቢሮም ብዝተፈለየ ምኽንያት ኣብ ቀይዲ ኣትዮም ዝጸንሑ ኣስታት 16 ዕጡቋት ናይቲ በቲፒኤፍ ዝፍለጥ ሓይሊ ከም ዝኾኑ ዝተገለጹ ቤት ማእሰርቲ ሰይሮም ኣምሊጦም ናብ ትግራይ ከም ዝኣተው ተሓቢሮም እቶም ዕጡቋት ካብ እስር ቤት ብናይ ባዕሎም መስርሒት ኦፕሬሽን ሰይሮም ናብ ህዝቦም ከም ዝተጸምበሩ ገሊጾም ካብቶም 16 ዕጡቋት ሓደ ተጋደላይ ገብረ ዝጋቤራ ሰፋ ገብረ መድህን ነበር ምክትል ሓላፊ ሬጅመንት ኣብ ሓራ መሬት ዘለዎ መራሕቲ ምስ ብልጽግና በመምኽኻር ዝተቃወሙ ሰባት ንምግፋዕን ምእሳርን መቕጥቃጥን ምስቃይን ምጭዋይን ምዕፋንን ምቕታልን ዝኣመሰሉ ግፍዕታት በሰፊሑ ከም ዝተፈጸሙ ገሊጾም ብተወሳኺ ክልተ ክፍለ ጦራት ኣብ ዓፋር በራሕለ ከም ዘለዋን ሓንቲ ክፍለ ሰራዊት ድማ ኣብ ዓፋር ባዕላ ከም ዘላ ገሊጾም እቲ ዝተሓሰበ ኦፕሬሽን ንምፍጻም ድልውነት ከም ዘሎን እንተኾነ ኣብ ጠረፋት ዘለዎ ሚሊሻታት ንህዝቢ ከይጎድኡ ኣድላይ ምክልኻል ክግበር ከም ዘለዎ ጠንቂቆም ሕዚ ዋና ዓላማ ሓራ መሬት መፍራስን ኣብ ጎኒ ህዝብናን ሰራዊትናን ኮይና መቅላስዩ ክብል ድማ ገሊጹሎ ብተወሳኺ ኣብ ሓራ መሬት ዘለዎ መራሕቲ ንዝተፈላለዩ ሰባት ብምድላይ ክቐትሉኻ ወይ ክጨውይኻ ከም ዝኽእሉን ከምኡውን ናብ መንግስቲ ኢትዮጵያ ኣሕሊፎም ከረክቡኻ ንድሕሪት ዝብሉ ኣይኮኑን ኢሎም ሓያል ውግእ ቀፂሉሎ ክልተ ኣዘዝቲ ሻለቃ ድማ ከም ዝተቐተሉ ተሓቢሮም ኣብ ልዕሊ ጎንደር ዝንቀሳቐስ ዘሎ ናይ ኣምሓራ ሓይልታት በላይ ዘለቀ እዝ ናብ ጥሓን ፋክሽን ዝኣተወ ናይ ኢትዮጵያ ሰራዊት ካብ ንጉዕ 12 ሰዓት ጀሚሩ ክሳብ ምሸት ሰዓት 1 ተኻይደ ብርቱዕ ውግእ ከም ዝተደምሰሰ ሓይልታት ፋኖ ገሊጾም ብመሰረት እቲ ሓበሬታ ኣብቲ ውግእ ክልተ ኣዘዝቲ ሻለቃታት ሓዊሱ ልዕሊ 65 ወታደራት ናይ ኢትዮጵያ ሰራዊት ከም ዝተቐተሉን ልዕሊ 38 ካልኦት ድማ ቆሲሎም ከም ዝተበታተኑ ተገሊጾም እዚ ሓበሬታ ካብ ወገን ኣምሓራ ሓይልታት ዝወፀ እንትኸውን ብነፃ ኣካላት መንግስቲ ኢትዮጵያ ክሳብ ሕዚ ዝተዋሃበ መግለጺ የለን ስርዓት ኢትዮጵያ ብወገኑ ኣብ ዞባ ሰሜን ወሎ ወረዳ ነቀምት ብዝተፈጸመ መጥቃዕቲ መብዛሕትኦም ተዋጋእቲ ፋኖ ከም ዝተደምሰሱን ሓደ ጥራሕ ብሂወት ተሓይዙ ተማሪኹ ከም ዘሎ ፍሊጦም እቲ ዝተማረኸ ተዋጋይ ምስ ክልተ ብሬንን ሓደ ናይ ቃታ ሱኪ መሳርሕን 150 ጥይት ብሬንን ሰለስተ ሸንሸል ብሬን ከምኡውን ትጉጅለ ዝጥቀመሉ ዝነበረ ሓደ ባጃጅ ዝተፈላለዩ ክዳውንትን ካልኦት ንብረታትን ምስኡ ከም ዝተተሓዙ ተሓቢሮም ኣብ መወዳእታ ሓደ ጀነራል ኣብ ልዕሊ ኢትዮጵያ ስጉምቲ ክወስድ ኣለዎ ኢሎም ቀንዲ መራኸቢ መንገድታት ድማ ክዕፀው ፀዊዕሎም ኣዛዚ ግንባር ዳይፍላ ሃደም ምልሻ ሓይልታት ቁልጡፍ ደገፍ ካብ ወፃኢ ዝቕበልዎ ደገፍ ክቋረጽ ፀዊዖም ኣዛዚ ግንባር ዳይፍላ ሃደም ምልሻ ሓይልታት ቁልጡፍ ደገፍ በመንገዲ ቻድን ኢትዮጵያን ዝበጽሖ ክፉት ደገፍ ይረክበሎ ክብል ገሊጹ እቲ ኣብ ቀረባ እዋን ምስ ሙሉእ ዕጥቁን ሰራዊትን መሰጋገር መንግስቲ ሱዳን
ኤርትራን ኢዱ ዝሃበ ጀነራል ትደገፍናይ ውግእ መኻይንን ኣጽዋራት ጥይትን ቀረበ ምግብን ከምኡውን ኣገልግሎት ሕክምና ዘጠቃለለ ኢሎም ጀነራል ዳይፈላህ አደም እቶም ነዝደገፍ ዘመሓላልፉ መስጋገር መንገድታት ቀዳምነት ተዋሂቦም ክዕፀው ከም ዝግባእ ገሊጾም በተወሳኺ ኢትዮጵያ ሓዊሱ ኣብ ምስግጋር ኣጽዋር ዝተሓባበሩ ወገናት ልዕሊኦም ስጉምቲ ክውሰደሉ ክብል ኣጠንቂቖም ክብራት ተኸታተልቲ ሕርያ ፖስት ሎሚ ዝተዳለዉ ሓደሽቲ ሓበሬታታት ነዞም ዝተኸታተልኩሞም ይመስሉ ነይሮም ነቲ ሰናይ ምክታልኩም ድማ ኣዝና ኢና ነመስገን ሰላም